السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قولوا تودن شرفت لك كلهم فيلا ظهر فيلا هكذا وضع وركي ظهر نما ورتل كرلادي وركي ظهر نما دعنا ميشي سيغ لدياري لندور كنو قولوا دا سانا ويباكو مدها لتلياغ ومورا دستور كاول هاي كجمهورية دا فدرال كسوماليا حسين شيخ محمود اوك هادلي ومورا سياسة دا كونفر قلبيد او استموين فيري لتلياغ ومورا دستور كا والهاي كجمهورية دا فدرال كسوماليا حسين شيخ محمود او سلوارسو قوني سيار لادي ميديا يسو على لكوي دي ومورا لهاري ران ولاي خوصن لكي لنقاق سياسة دا دي ودي مدلا ما شيل وسي شاقي اني هولي مدلا سدي اندسان تا بالسه اي ريد اندق دي هولوغي سياسة دا دي كوي دي كونفر قلبيد سوماليا كوريت هليسكي باي دبل كديري oo dowlad goboleedka koonfur galbeed Soomaaliya iyo dowlada federaalka Kenya inay ilaa bilaa November 2024 la deersii mudahaladka dowlada hadda ku jirta koonfur galbeed Soomaaliya dhinaca kale waxa ku duwaya agabado ka jiraan koonfur galbeed Soomaaliya xilnimay shib irsiimila een tusaale ahaan anna xil kale in dib iyo ma aragna kaas hata ma aragna dabcan contribution ka dawladdi balaysan ka tar kortan ka tar yanoo etmaaye xil aan hata ma aragna xil haysta koonfur galbeed ee sheekadii ku hiiraan ka roomal maanaman ku hiiraan lankasta haaday anti una qadiyada deegaanada iyo talada deegaankayna ku hadalna oo ma aragna duruufta deegaankayna iyo dadkii kayn anti una ma aragna jid wanaagsan marsiin ku hadalna ee qofnuman ku heebaysidan jagana man ku hiiraan een wali aaminsanaan lan hata ma aragna ku hiiray qadiyadii ay ku hiiri ina ma u shibaan een aan hoojaga ma arnay qaadi tan aad ku hadalahay koonfur galbeed wali aaminsana maamulka tirroog intii ma aragnay maamulka in kuma ay koonfur galbeed ha mari ay een dulmo iyo cadaalad darro ma arnay dadka kala dhagamahay wal qobadna ma aragnay ibadiiba in jeetsan hooba nagata amni nagata hooba nagata ma arnay arimo bulsho nagata wal hata geek la sheego koro maamulka magaaj ilaa jarmay meel iyo ma aragnay dowladnimo iyo wal qobasho dadki ma arnay intii injar taas aaminsana waana ma arnay islaana wal ku qobdo kortan wal ku bedela doonta mustaqbalka een laakiin dadkii maanshiil sidii teegayeen ilaahay naxariisay odayaan oo dhamaaday wali rajaynayaa hatana ma aragnay intii uu shaqadii tahay sidii aan gudan hoobilaa way yahay ee dad badan way aaminsanayeen in aad musharax ahayn aad qof fudud ee la tali Hussein musharax koonfur galbeed mise qof iswada dhisaa meel ka jira ana walakin sheegay een macallinnimadi wali aan ku tabay fasalkii usahay oo ardadii fasalka kuwiin intii aan walka dhag hamigay guud kaasu wali aaminsanaad dadkan koonfur galbeed ee Soomaali ba guud ahaanba antii uu rajayn abuur kor wali aaminsana siyaasiga Soomaaliga gaar ahaan dadka koonfur galbeed ha ku jeedan siyaasiintii oo maal aruursiga iyo eexda jufo hoosaad qaraabadiisa uu iska mashquulo iyo maal aruursiga siyaasadda hangalo wal ku bedelan antii uu la koyno deegaanadii tan ku hoggaamin taas asal ah ee geek naga toogey kala naga toogey hatan intee geeb kalan intee gnaadan tan Soomaali ee tan koonfur galbeed iyo guud ahaan ma aragnay amal ku bedel kortan sidana waan ka teegna barnaamijku barmaan hoob ilaahay wali aan baahna una diban iska nagan una diban iska nagan koonfur galbeed geek maamulka ku jira reer koonfur galbeed in samaynina ah ilaa ma aragnay meel aan ku samamo ilaa xuquuqaadka meel iyo ma aragnay lahan isku dhawaayo resource-ka deegaanka ma aragnay lahan isku inta wayo wal mahagaaga illa una dadkan wal haq baraan hoos ku dhisaana oo dadkan ma arnay minnimadii ku shaqeeyaan oo dad iyo wal qabsadaan ka weelan Soomaalidan kala wal wiin mal qabsada kor een anti ma arnay markan een hoggaankin ama heer federaal haado ama heer deegaan haado iyo ma arnay maal aruursi shakhsi ah iyo ma arnay jufada hoos ee wal ka weelka fikiraayaan maga guud oo ma arnay badigir marfla haado ama deegaan haado ma arnay wal ma in helo taas aaminsana ana anti dadka siyaasiinta ah oo xilka hayaan haan siyaasiinta ah oo waltoosiyan fadaayeen ma arnay xaqiraayno la dagaalamay dhibaateeyaan ma aragne dhibaato may ku baxaw marka an wali aaminsana een meeli unna ma arnay nasab sheegadaan ee baxal shisadu ilaahay naariisa gudoomi jawaari mise oo ma aragne anis afina een madaxweyne abd al-aziz yadmadi een wali rajayna ma arnay insha Allah dimijo ilaahay dhaafo isafiyan rajayaan een laakiin iyo asr uqdudunis qaba hooba halka ma arnaysan dhii se Soomaali wal kala qibsada langeek jawaari ma arnay ku xurmad badanay oo deegaankaas ku jeedi ma lahay ogaayti een marka meeli iyo ma arnay wali aaminsana ana guud ahaan Soomaalida xuquuqdii uu kala hayn wal badan ma dhamo een anti uu ku shaqeyno ma baahna laakiin hoostan ma doona hagaajin iyo korna wal ku hagaaji korna awu istimo wartaal karlaadi
مقدشو عندما كترسون قلو بارلمان كالصومالي يور لادي ميديان شاقي إن حكومة دا جمهورية دا فدرال كالصومالي فشلمتي حلدبا يوسف قامديد او كترسون قلو بارلمان كالصومالي يو رئيسي قارس يار لادي ميديا يشاقي إن لتيقو دا بيلي كان سحي حكومة دا ريزول الزارة حمسة يك فشلمتي قوضوكا ديري الكاسي تيوان هدف داسا إن يلي حساب تما دولادو حلو سونك الفردقان بيحكوه ري سنة كان لبعد ما يسنبو حسنو خلال بدن ويجرين وطبعا تصالحان حكومه حد حكومه فدرالك الصوماليا وحنو انسحن لي بلقات اما قرشو اي لا ده هي وحاولنا قرشه يعني رب دل كان ان مرواقي كو غارسي مدد حلهين تنده اي يعني اكتف كتاب شغينيسو وقت كان اي الهركن كان كو انسحن لي البروجرام كان كو انسحن حكومه لح قضب ايا يعني اي ود هوسي مانيه لحد قضب سيد الله وجهي سيد واحد صعدان سيد هين خلاصات يقبل هذا من الكواد وقضب الكواد وحال نمبر ون وها لا دجال لك أرجع حساب أما دبوا حرية ذلك أيها واها دحرية ذلك وحين نقوم وقتي طبعا دور جرن وكه هذا الله وحين نقوم وقتي مركي اللي قال هاي قرش الدولد أي بالوضي ويد جسمه يسنهم وحكم بالوضي وحي هاي قبائل صوماليات وعلى ذلك كده أنا كل شيء دجال ندي إذا كل اللي فينا إسكح ريان مثل لما ذا أيجنا كل اللي فينا إسكح ريان إن شاب كسمي والدجال محام كره هذا يلقى هذا يجار هن قبل كهيران لقى هذا وقولوا وين لقى جار مركو أركا ودي بقرش الآن لولا دارتين قبائل كي دجار كان داري ودور إذن يدور ورو إذا ماذا قرن كه لا دري وقرشه الدول إن ماذا يهجان كي إن إذا أي دجس اللي جرها وحن أي قيمة يسا وحن الحين يارت مش لون داري وحن أقصون إن مركا إذن كي قبائل كوي كي كران قول لوي كين كران لكن وحافي إن إذا كهر ريس قرش الدجن والدولة ده إسكال هذا إلا بدو على جالات كورا سنين مركا تي إذا ذلك ما أنت قصور دمعت لبس أنا كده إتكستوي أكت هاي أنت ويل وقالي يا جبر أنكوين يي أنت هنتي قرنك إذا ما دبع إلى حين أنكوين ورؤنا تاسرت وعرن وحويا وحبها يعني إن يعني شلي أنا كده واجنك يعني إن دولة الحساب تماي معارضنا وحوي الحلبان سيدي سوى إن حكومة الحساب تماي وحي كوس حنطنا كوك كرم يستاهو وحي كوك قلدان طهنا ومدن أوبان دقا إيدا ما تجيو ويراه دي تجيو ويانا ومحان كورا حلك ودن ويانا ويانا واجبان ودو ستور كوسي واي مركا خلاضات كي دولة مدى واجبات كي شلي أي نهر كان ستي ويتري وحان إيوه صحيح شغوي كان قبانيا مركا سيقل دان يوفليين إن كجابيين واحدة من كل حويسا كقبان labadii sano oo de urdunka dawladdu way tahay loo kaadi waqti hal la siiyay aan lahayn in ay ka gudubto sanad saddexaad oo dhaxda u socdo ayaa marka waxaan isusinay wax hadda ka dambeeya inaan isugu karin ama aan la fiirsan karin sidaa wax yihiin oo munkarka yaani diinteena suuban waxayna fartay oo suubaneena salaaxay sallallahu alayhi wasallam qofkii arka munkar maxaa ku raad gacanta ku suulin kan aan gacanta ku suulin karina arabka ki uu yiraahdo maxaa ku raad af iimaan waxa ah إنا تكبح لما شو أتكه جرتما يعني مال دين تايك وسطس سامي كوش شيء يسمى جرت أنا أبلغ على تقص مرت مكر صعبه حالة الدول اللي مدر ما أنت أي واحد جرنا مكر كي واللي تي مريان دولة الصومالية شاعدي إن يروج ده قدر تلك شنو ذلك بناشي حاولوا يعني في رياض وزير كوزارة بيرويا وراب كاهل دبان محمد عبد حير ماريا يا لكلمي إسكالة تدا بير اللي ذا كنا قنع كونفر قلب الصومالية وسوى أنا كل هذا لي سد الكاس نمد الله يوم كون تهدي وجرة ولا صاروا كبيرو ذلك وزير كايا بقادي يسوع ذلك شق أوس كويدا قبل ذلك إن لما جاء به يسوع ذلك هو جيو كتاب ذوك بيرو يلقب صدوك إسبدل كائن ملاذ لمدة كل باتي فرتا وسوى أنا بلن قادي إن تدلك سوماليا روجي دونانا قدرت لكشانا و ذلك بنان شيء سبير ليد سوماليا يوم كفا إذا استدام فرصة دنعا سكاشتوين كان إن الواسطة قابسنا
شركة قلوا وزير ده حكومة ده فضل القصو ماليو جي كلهم كدوه هي أمان كي حال ده قود إيه دالكا كجرع إبراهيم عبد الله هيفيري شركة طبعاً لغا قلوا وزير ده حكومة ده فضل القصو ماليا أوسك شركة دومير رزول زرقة حكومة ده الصماليا حمزة عبد برع يلك أنسحي هندس الشرعية دي ده شرعية عن شورو الدخلية وحير نظامية وكمارين تمالية دي قد سياسة الديمو أيو حنانك أما صدوك يصحصاروك دمان دو قلو وزيري دي يوار بحينك سابسان خورمر كي يدسمو كابيال كردقالو دلكي كدق مالدي وزيري دي هلو قود أهبان ديكتي ودوين لكدسي قروي بايدباي كسمانيا ساسو كالوي باي قرشا إيا انتل لكدسي بلدو بلدوين يدو سمراب ميلي بلد كها مقدشي اللي كهير جلي دونا بيمرين يو ساسو كالو روما قادو بلا عدو قلو وزيري دي يوي باكدق مالدان وزاري دي أمنيه قودة يدفاع هول قلادة لك عرب ترو كوحضة على الشباب كدره راحانو كميدة قبلادة دالكا وانوي با قلو يو بقا دينا هول قلادة ان كددن بويي ديگان الدور لك كوحوري كوحضة على الشباب إبراهيم عبدالله يساك راديا جي تي في غارلادي مدرشا قولو ديال ولو بانو لدرر تنور كي دوهر نوى ورتال كارلادي اخبارات كبنان كانو ديرها ينوي باكو ميدها ناتو شيناك ايدا يا تاغيرو كوسيسيو روشكا حلو فضا ناتو يا ارباده كيدا يشينو تاغيرو سيو روشكا دقال كوسو كوودا يوكرين عرنتانو لحرير تاغيرو دا بلير انشينو سيو اوودو دفاع روشكا ورمرتيو تاكو باهي شركي ناتو يكا دياي بلدكا واشطون ياسي وينلن كموجي ولا عسي كرها يكا سابسن حبكشينو الدقاقيدا هاوز سر يولي با قطرتن بلير انشينو كويسا اسكالدو كيلي لين روشكا ورمرتيات كان قدام بي سداء داق لحان لكي او يان سحيان صدن إلا ما دل حمناد اي ناتو يسي اد اشياء انشينو سناغ دو ديرد اسبهي سيل ملتيري يسوه قاميو مرايكن كا قولة ديال وي ميلا كاف ميرانا قوتان وركي دوهر نمي ورتيل كارلادي وركانا مشيسي مدير سياسي او يسي هساري كاس قولة تانتين اسكونا سداء سينما ديالا